بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين اسلام آباد مان صدر آصف علي زرداري سان برطانوي هائي ڪمشنر جين ميريٽ ملاقات ڪئي آهي. صدر آصف علي زرداري ۽ برطانوي هائي ڪمشنر وچ ۾ ٻطرفي معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي آهي. جن ناظرين اسان کي جوائن ڪيو آهي بريڪنگ نيوز ۽ اوهان سان شيئر ڪنداسين صدر آصف علي زرداري سان برطانوي هائي ڪمشنر جين ميريٽ ملاقات ڪئي آهي. اوهان سان خبر شيئر ڪنداسين بريڪنگ نيوز آهي اسلام آباد کان صدر آصف علي زرداري سان برطانوي هاء ڪمشنر جين ميرٽ جي ملاقات ٿي اوهان کي آگاهي ڏئي رهيا آهيون صدر آصف علي زرداري ۽ برطانوي هاء ڪمشنر وچ ۾ ٻطرفن معاملن تي خيالن جي ڏي وٺ ٿي صدر پاران پاڪ برطانيا واپاري ۽ اقتصادي لاڳاپن کي وڌيڪ مضبوط بڻائڻ تي زور ڏنو ويو. جي ناظرين اسان کي هاڻي جوائن ڪيو آهي بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين صدر آصف علي زرداري سان برطانوي هاء ڪمشنر جين ميريٽ ملاقات ڪئي آهي ملاقات دوران ٻطرفي معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي صدر پاران پاڪ برطانيا واپاري توڙي اقتصادي ناتن کي وڌيڪ مضبوط بڻائڻ تي زور ڀريو ويو پاڪستان ۽ برطانيا وچ ۾ خوشگوار ناتا آهن صدر آصف علي زرداري جو چوڻ هو ته پاڪ برطانيا لاڳاپن کي اعليٰ سطحي رابطن سان هٿي وٺرائي سگهجي ٿي.